السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مہاڑا نام جناب محمد الطاف ہے، ملک الطاف۔ وقتی میں نئی آبادی پنیام رہنا واں۔ تے سابقہ جڑے اساں کھرٹے نے رہنے آلے آں، کھرٹا مڑوٹا۔ تے اساں سن 1964 یا 65 چ آئے آں۔ تے اساں اتھے اچھی تے 1973 نے پنجویں مہینے نی 24 تاریخ جڑا نا ساڑے والد صاحب 1 کنال تے 11 مرلے رقبہ گھندا وے، جس نے وچ ساڑے والد صاحب 1973 نے پنجویں مہینے نی 24 تاریخ اساں رقبہ گھدا، بینامہ ہویا، تے چھیویں مہینے نی، 1973 نے چھیویں مہینے نی 9 تاریخ ساڑے والد صاحب جڑا نا فوت ہوئی گئے۔ فیر میرے بڑے بھائی جڑے نے او انگلینڈ سن، اساں دو بھائی آں، تے بڑے بھائی جڑے نے چھوٹی عمر وچ تقریباً کوئی چھیویں پڑھنے سن تے او انگلینڈ لگے گئے۔ میری عمر ہی جڑا کوئی ایسی کوئی 11، 11.5، 12 سال۔ والد صاحب پورے ہوئی گئے، اساں فیر او رقبہ ٹکا رہیا، ٹکا رہیا، اس طرح اساں کی حقیقت نا پتہ ہی نہیں سی ساڑا رقبہ کتنا ہے، 1 کنال تے 11 مرلے ہے یا کتنا ہے، اساں کی کوئی پتہ نہیں سی۔ اساں مکان او بنیا سی تے میں 1916 وچ جناب او مکان پٹی تے مڑی دوبارہ تعمیر کرنا وا اسے جگہ۔ تے انہاں جناب گراں نے چند بندے، چوہدری منیر صاحب تے چوہدری منیر تے چوہدری شبیر، جنہاں نے والد صاحب نا نام ہے ولدار علی، انہاں جناب آنی تے اتھے جھگڑا شپانڈا کیتا نے، تے آنے تو اے رقبہ جڑا نا زیادہ ملے آ، تہاڑا رقبہ جڑا گھٹ ہے، تو زیادہ ملے آ۔ میں فیر جناب انہاں گلیں شلیں پے میں درخواست تھانے دتی، مطلب ہے کوئی اتھے نے مقامی رہنے آلے نے تے میں مطلب بیسیکل کھریٹے نا قوم نا ملک ہاں، اے مطلب اتھے نے چوہدری نے۔ انہاں نال ہور وی مطلب ہے کوئی چند انہاں نے اپنے ترے جڑے مطلب ہے انہاں نے کیس دار نے، انہاں نے او مامے نے پتر سکے جڑا نا جناب کیس کری اڑیا عدالت وچ۔ میرا جناب سول عدالت جڑا نا ماڑے حق وچ مطلب ہے انہاں نا فیصلہ اس طرح دئی اڑیا بھئی انہاں نا چھیاں بندیاں نا مطلب ماڑے رقبے نال کوئی انہاں نا جوڑ ہی نہیں لگنا۔ تے مطلب ہے فیصلہ انہاں نا بالکل او ریجیکٹ کری اڑیا بھئی مطلب ہے انہاں ڈگری دئی اڑی ماڑے سول عدالت۔ تے ماڑے حق فیصلہ ہوئی گیا۔ تے باوجود فیر وی انہاں مطلب ہے ماڑے پر اگوں فیر دوبارہ اسے خسرے نمبر پر اسے ججے کولوں دوبارہ انہاں ماڑے پر کیس کری اڑیا۔ اتھوں لئی تے 2016 تو لئی تے اس ٹائم تک مطلب ہے سپریم کورٹ تک وی میں گیا۔ تے میرے حق فیصلہ سپریم کورٹ وی، ہائی کورٹ وی۔ تے فیر اے ہے بھئی ماڑے مطلب ہے خسرہ نمبر جڑا نا 3637 پر سٹے سی، ماڑا مکان ہے 3692 پر۔ ماڑے مکاناں پر بالکل ہی 3692 پر اک دن وی سٹے نہیں لگا۔ 2016 تو گھنی تے 2023 تک انہاں مطلب ہے اثر رسوخ نال محکمہ مال نال ملی تے ویسے فرضی رپورٹاں کرائی تے ایویں مطلب ہے تھانے دینے رہے اس نے مکاناں پر۔ تے پولیس مطلب ہے میں 2016 تو گھنی تے اس ٹائم تک ماڑے مطلب مکاناں نا کم نہیں شروع کرن دتا۔ ایتکی ہے بھئی مطلب ہے اللہ نے کوئی کرم ایسا ہویا، میں دوبارہ محکمہ پولیس کول گیا بھئی میں مطلب ہے اپنے مکان نی نشاندہی کرانا چاہنا۔ ماڑا جڑا وہ 3637 پر خسرہ نمبر پر سٹے ہے، ماڑے مکانا 3692 پر کوئی نہیں۔ میں جناب تحصیلدار کولوں جیڑا ہے کالگڑھ تھانے درخواست میں لکھی تے بھیجی ہے تھانے آلیاں، تے میں نال گیا تھانے اتھے کچہری، مطلب ہے تحصیل اچ، اتھوں جناب مارک کرائی تے آندی درخواست پٹواریا دا۔ تے پٹواریا جناب میاں امجد جڑا نا، او رپورٹ دتی ہے، مطلب ہے میں لفظی درخواست دتی تے اس رپورٹ مطلب ہے جیڑی حقائق سن، مطلب ہے اس میں نالے جڑا نا عدالت چوں آندا تصدیق کرائی تے بھئی کیڑے خسرے نمبر پر سٹے ہے، او سی 3637 پر۔ تے اس جناب لکھی دتا بھئی مطلب ہے عدالتی لحاظ نال جڑا نا او 3637 پر سٹے ہے، تے اس نا مکان جڑا او 3692 پر ہے، اس نا سٹے نال کوئی تعلق نہیں۔ تے اس جناب حقائق پر رپورٹ دتی ہے۔ تے رپورٹ دینے تو بعد جناب انہاں مطلب ہے شبیر کوئی اپنے ماوے نے پترے نا، کوئی ماوے نے پترے اس نے اپنے بیٹے دار کوئی مطلب ہے کوئی زمین دتی سو انتقال کرایا۔ او جناب اس زمانے تے اللہ جانے دتی ہے، اس نہیں دتی رشوت۔ ہن او میاں امجد نے مگر ہوئے ہوئے جناب، اے سی کی بھی درخواست دتی ہے، ڈی سی کی بھی درخواست دتی ہے، تے کمشنر صاحب کی بھی درخواست دتی ہے۔ بھائی جناب، اس ماڑے کولوں 8000 روپیہ یا 9000 روپیہ ماڑے کول رشوت گھندی ہے، تے انتقال نی منگ، مطلب ہے، اے آخیا اس بھائی ماڑے کول منگی ہے تے میں دتی ہے۔ تے جے اس مہینہ پہلے دتی ہے تے اے دینے آلا وی تے گھننے آلا وی دوئے مطلب ہے مجرم ہن۔ تے نالے صحافی بنے آں تے بڑا مطلب ہے چوہدری بنے آں، بننا تے دتی کیاں اس مطلب ہے رشوت کی، مطلب جے نی سی انتقال نی مطلب بننی اس نی فیس یا مطلب ہے، مطلب کیاں دتی ہے اس، مطلب ہے رشوت۔ تے ہن او دتی صرف اولے دئی اوڑیا، اج مہینہ یا 2 مہینے یا کتنا عرصہ پہلے، اساں اس گلا نا نہیں می علم ہویا کتنا عرصہ پہلے او انتقال ہویا۔ تے ہن جناب اس میاں جیڑی ماڑی رپورٹ اچھی دتی ہے، جیڑی حقائق بننی سی، بھئی میں جیڑی تس آندی ہے اتھوں رپورٹ تس مطلب ہائی کورٹ چوں، بھئی ماڑا سٹے جیڑا نا او 36، 37 پر ہے۔ اس جناب 36، 37 دسیا، بھئی 36، 37 پر سٹے ہے، تے 36، 92 اس نا مکان بنیا، اس نے کوئی سٹے شٹے نہیں۔ تے مطلب ہے او جناب ہن جناب اس نے مگر ہوئے ہوئے ہن، تے میاں نے مگر، تے صرف کیا ہے اس حقائق پر جیڑی ہے نا او مینوں دتی ہے رپورٹ۔ تے فیر اے ہے بھئی مطلب رستہ جیڑا نئی آبادی جانا، او 7 مرلے لمبر ہے ماڑا، ماڑی او خرید شدہ، 1 کنال تے 11 مرلے ماڑی خرید ہے، ملی وی میں 1 کنال 1 مرلہ 91، 92 نے بندوبست چ 1 کنال تے 8 مرلے ہوئی ہے، 3 مرلے کمی پائی گئی ہے۔ جس نے چ 3 مرلے او مین سڑک جیڑی پریام جائی رہی ہے، جیڑا 36، 37 جیڑا خسرہ لمبر ہے، 3 مرلے ماڑی اس مطلب ہے خسرے لمبر چ ماڑی مطلب ہے زمین ہے جیڑی 3 مرلے جیڑی کمی پئی ہے 91، 92 نے بندوبست چ۔ فیصلے مطلب ہونے رہے، ماڑی ہائی کورٹ نا فیصلہ ہویا، جسلے سٹے خارج ہوئی ہے، پھر مطلب ہے مکاناں پر وی ماڑے پر ہے ہی نہیں، 36، 37 پر وی سٹے خارج ہونی رہی ہے۔ سول عدالت مطلب ہے ایک دفعہ تاں بالکل خارج کری اوڑیا۔ انہاں چھیاں بندیاں نال تساں الطاف نال کوئی جوڑ ہی نہیں، کسے پاسوں مطلب ہے لگنا۔ رستہ او جیڑا تساں استعمال کرنے ہو، 7 مرلے اس نا مطلب ہے ماڑا رستہ ہے۔ تے کوئی تساں نال تعلق ہی نہیں۔ اولے اس میکی سول عدالت جیڑی ہے، او ڈگری دئی اوڑی ہے، 2000 مطلب ہے 19 یا 18 چ اے مطلب ہے ماڑے نامی ڈگری دئی اوڑی ہے۔ 2000 وچ ایک تحصیلدار موقع پر آیا، جس مطلب ہے می رپورٹ دتی ہے، نقشہ بنائی تے دتا، بھائی 36، 37 ہے دخل جس نے سٹے ہے، تے 36، 92 تے 36، 92 بٹا جیڑا او رستہ نئی آبادی جانا، 7 مرلے او پورا نئی آبادی استعمال کرنا، جس نے جو پورے ایہہ انہاں کی تکلیف ہے، جیڑے چار مطلب چھ بندے جنہاں کیس کیتے آ، اتھے اگے ہور وی مطلب ہے گھر نے، جنہاں نے مطلب ہے سارے نا رستہ ہی ہے مطلب جانا ہوئے، او 7 مرلے لمبر ہی ماڑا، تے ہور کسے بندے کی نہیں تکلیف، انہاں کی جناب تکلیف ہے۔ مطلب ہے، تے رقبہ وی ماڑا استعمال کرنے، رستہ وی ماڑا استعمال کرنے، تے بلا وجہ مطلب ہے 2016 تو گھنی تے اس ٹائم تک ماڑا مکان جناب تے زیر تعمیر ہے۔ مطلب ہے جیڑا اس زمانے چ 2016 چ ماڑا مثال ہے جے 2 لکھ خرچہ ہونا سی تے اس لے جناب ماڑا کم تو کم 10 تو 12 لکھ یا 15 لکھ روپیہ اس لے خرچہ ہوسی۔ اچھا، دوآ نمبر اے ہے بھئی، اے بندہ سڑکے نا میٹ ہے یا بیلدار ہے، می اس گلا نا نہیں پتہ، پر اے جناب سڑکے نا ملازم ہے، اے جڑیاں مطلب ہے محکمہ سڑکاں آلا جڑا۔ اچھا، جڑا بندہ مقدمہ جڑا کیتے ہے، سب تو اگے جڑا مطلب ہے کیس نی پیروی کرنا، اے جناب منیر ولد، نہ، شبیر ولد ولدار علی، نئی آبادی پنیام۔ اے جناب سڑکے نا میٹ ہے یا بیلدار ہے، می اس گلا نا نہیں پتہ۔ اے پورے علاقے کی پتہ بھائی، اے بندہ مطلب ہے کوئی ڈیوٹی نہیں کرنا، نہ کوئی مطلب ہے کسے قسم نی۔ تے ادھروں جناب سرکاری ملازم وی ہے، ادھروں تنخواہ وی گھننا، ادھروں جناب کیا ہے بھائی مطلب ہے صحافی وی بنے آ۔ تے خبراں اخبار نا مطلب ہے میں نمائندہ۔ اتھے تھانے چکسواری چ ایک دفعہ اے مطلب ہے ڈی آئی جی صاحب آئے سن، تے اس نے چ میں وی شامل ساں، میں وی او سپیکر جا گھندا سی۔ اس وی اس لے تقریر خود اتھے بڑی مجلس وچ اس مطلب ہے تعریف، مطلب ہے منیا سی بھئی میں جناب صحافی ہاں، خبراں مطلب خبراں اخبار نا میں مطلب صحافی ہاں۔ تے مطلب اساں کیتا سی۔ اے مطلب ہے نوسر باز قسم نا بندہ ہے، بلا وجہ مطلب ہے لوکاں کی تنگ کرنا۔ انہاں پر اگے وی ایک کیس جڑا نا، وہ ایک ساڑا چوہدری زمان ہے، ایک انہاں نے جگہ گھندی سی، اولے وی انہاں پر بلا وجہ انہاں مطلب ہے کیس کیتا سی۔ پھر آخر وہ مطلب برادری والے بندے سن، انہاں نال ایک وہ آیا، مطلب کمشنر جلا آیا تو اس بندیاں کو پوچھا جی، یہ جگہ کس نی ہے جی، یہ باڑی کس نی ہے؟ اتھے بندیاں جلا بایا بھئی باڑی فلانے بندے نی ہے، فلانا بندہ بانا ہے، فلانا مطلب ہے اس طرح راہنا بانا ہے۔ وہ جناب انہاں نے پھر کیس، انہاں پھر دوبارہ انہاں پر کیس بھی کری رکھیا، کتنا عرصہ وہ مطلب ہے کیس چلنا رہیا۔ اللہ جانے پھر او کس طرح بری ہوئی گئی یا مطلب انہاں دعویٰ کیتا خرچے نا، مطلب ساڑے پر اتنا عرصہ انہاں مطلب بلا وجہ انہاں ساڑے پر کیس کری رکھیا اس بندے دوواں بھراواں منیر تے شبیر۔ تے اے مطلب ہے بندہ مطلب ہے ہی نوسرباز قسم نا بندہ ہے۔ تے میں مطلب چیف جسٹس کی تے ہائی کورٹ کی میں مطلب ہے میں عرض کرنا تے وزیر اعظم پاکستان، وزیر اعظم آزاد کشمیر کی میں مطلب ہے آنا واں بھائی، مطلب اس نی انکوائری کیتی جائے۔ مطلب اے بندہ مطلب ہے ادھروں صحافی بھی ہے، ادھروں جناب مطلب ہے سڑک مطلب ہے ملازم بھی ہے۔ تے میں خلاف درخواست بھی دتی سی حساب عدالت وچ۔ کوئی مطلب ہے انہاں نوٹس نہیں بنے، انہاں بلا وجہ مطلب ہے انہاں نوسربازیاں کری تے ماڑے نال اتنا، میں کم تو کم اس لے 30، 35 لکھ روپیہ میں مطلب ہے خرچہ کری رہیا۔ تے جیڑا میں ذلیل ہویا بھائی، جس بندے نے پر ماڑے مکاناں میں جیلے سٹے ہی نہیں سی، میں کتنا مطلب ذہنی طور ٹارچ ہونا رہیا، دوستاں یاراں بانا رہیا بھائی ماڑے پر مطلب ہے ماڑے 36، 92 پر سٹے نہیں، ماڑے پر مطلب ہے کوئی سٹے نہیں ہے، مطلب ہے بلا وجہ میں تنگ کری رہے۔ کوئی خدا مطلب ہے میرے پر کوئی مہربان ہویا، کوئی سنگیاں ساتھیاں نی، کوئی پیر مرشد نی دعا نی وجہ تو اللہ کوئی میرے پر ایک مہربانی کیتی ہے بھئی یہ مطلب ہے امجد پٹواریا جڑا نا رپورٹ صحیح دتی ہے، تے او پھر جڑا کوئی لکھ لکھا کیتا نے پٹواریا بھی تے نال جڑا گرداور صاحب بھی، تے مہربانی ہوئی ہے یا اللہ نی طرفوں کوئی مطلب انہاں نے دلے چ کوئی مطلب ہے خدا خوفی آئی ہے۔ تے او جناب انہاں کو مطلب ہے، تے انہاں کتنیاں رپورٹاں ماڑے کول ہن جڑے کیس نے دوران جڑا نا مطلب ہے پٹواریاں کول ماڑے غلط رپورٹاں بنوانے رہے، او مطلب ماڑے کول ہن۔ تے اس تو پہلے وی قبل جلے تحصیلدار آیا موقع پر، اس لے جلے اس اخبار مطلب ہے صحیح دتی ہے خبر، تے اس لے وی انہاں چوہدری مطلب ہونا سی او گرداور گرام سول، اس نے خلاف وی انہاں مطلب ہے اخباراں شخباراں پیپراں چ دتا وی اس بندے مطلب ہے یہ جڑا نا غلط بیانی کیتی ہے جی، اس طرح مطلب ہے اس طرح رقبہ جڑا نا اس غلط لکھیا ہوا ہے۔ وہ نقشہ ماڑے کول 2019 چ وہ آئے۔ اچھا، یہ ہے بھائی جڑا 7 مرلے رستہ ہے استعمال کرنے، میں تے اگے نہ اس گلے نہ ساں قائل بھائی چلو جی اساں مطلب ساڑے والد صاحب مطلب ہے چھوڑی گئے یا کس طرح، یہ ہے بھی اساں پتہ ہی نہیں ساڑے والد صاحب مطلب ہے 1973 نے پنجویں مہینے نی 24 تاریخ اساں رقبہ گھندا تے چھیویں نی 9 تاریخ ساڑے والد صاحب فوت ہوئی گئے۔ تے اساں پتہ ہی نہیں سی۔ اساں رقبہ اے استعمال، رستہ جڑا استعمال کرنے رہے۔ ہن اے ہے بھئی جے اتنا عرصہ مکی نا، کم تو کم میں 28، 30 لکھ روپیہ میں مطلب ہے لایا، تے جڑا می نا مطلب ہے عدالتاں چ تے مطلب ہے بلا وجہ انہاں کی مارنا چارے کیتے بھئی نہیں پتہ سی بھئی اساں کاغذی لحاظ نال اساں بالکل جڑا نا اساں زیرو ہاں۔ تے انہاں مطلب ہے ڈرانے نال، مطلب ہے الٹیاں الٹیاں، مطلب ہے چالاں کھیڈنے نال بھئی اے ڈری جاسی، تے اے مطلب ہے، مطلب پچھے ہٹی جاسی۔ تے میں 8 سال توں پیر مرشد نی وجہ توں، مطلب ہے میرے نال اللہ پاک، میرے سائیں بالا سرکار نی وجہ توں، سائیں بھولو سرکار نی وجہ توں، میں اللہ پاک انہاں نا حوصلہ دئی رکھیا۔ ہن اے ہے بھئی اگے تے نہ سا میں گل کرنا، تے ہن اے ہے جے اتنے غیرت مند ہن تساں، ماڑا رستہ او 7 مرلے اپنے مطلب ہے ساری محلے جانی جڑے اپنے رستہ جانا نے، چار بندے جنہاں می کیس کیتے آ، منیر تے شبیر تے محمود تے تعصب، انہاں نا اپنا 5 فٹ رستہ تے ماڑا جڑا ذاتی خرید ہے وہ 18 فٹ چوڑا ہے۔ تے میں یہ آخنا چاہنا وا جے انہاں نا جے اتنے غیرت مند ہو تساں ہن تے ماڑا 30 لکھ روپیہ میں کیسے پر بھی لایا، اے پھر رستہ 7 مرلے اس لیے موجودہ جڑا ریٹ جائی رہیا اس نے مطابق جے ایڈی تساں غیرت مند ہو تے میکی او مطلب رقبے نے دیو پیسے۔ انتظامیہ کے بھی، ڈی سی کی بھی، وزیر اعظم کی بھی، ہائی کورٹ نے مطلب ہے، ہائی کورٹ صاحب کی تے سپریم کورٹ کی۔ ماڑے ہائی کورٹ بھی ماڑے کئی فیصلہ دتے ہیں، سپریم کورٹ بھی ماڑے کئی فیصلہ کیتے ہیں۔ سول عدالت تے بالکل انہیں خارج کری تے کیس ہی خارج کری اڑیا بھائی تساں اس نال جوڑ ہی نہیں بننا، کوئی تعلق ہی نہیں، رستہ ہو جڑا تساں سارے اس نال استعمال کرنے ہو۔ تے یا اک نال تے 11 مرلے اس نی بینامہ ہوئے، رجسٹری ہوئے آ، تے ملے آ اس اک نال تے اک مرلہ تے 10 مرلے اگے وی اس نال وچ کوئی نہیں، تے تساں اک ہے لونے ہو، تے اولے اس نال سول عدالت خارج کری تے مکی ڈگری دئی اوڑی سی۔ تے انہاں پھر دوبارہ اثر رسوخ نال رلائی تے اتھے مطلب ہے جڑا ساڑے ملک نا نظام ہے، تاں ہی ہے تو کو مطلب ہے کیا حالات ساڑے ملک نے ہوئی گئے ہن، مطلب بچے مطلب ہے 700 بچہ مطلب لانچے لوگ باہر نسنے لگے ساڑے ملکاں نے غریباں نال کیا مطلب جیڑا کوئی جس نی لاٹھی اس کی بھینس۔ تے میں مطلب ہے اس طرح نہ وی نہ اللہ خیر کرے، میں مطلب ہے اتنا ٹھیک ہے، میں اللہ نال غریب ہاں تے میں انہاں نے مقابلے جو کونا، پر میرے پیر مرشد آلا میں مطلب ہے میرے پیچھے اللہ نے حکم نال جس نے آنے نا، پیر مرشد کی دعا سے بدل جاتی ہیں تقدیریں۔ میرا تاں او حساب ہے، بدلیاں ماڑیاں تقدیراں۔ مطلب ہے، انہاں نال جے انہاں کول پیسہ سی تاں ماڑی کنڈی نے پچھے پیر مرشد نی وجہ تو، مطلب ہے، ولی اللہ نی وجہ تو ماڑی، مطلب ہے، اللہ می حوصلہ دئی رکھیا، نہیں تے انہاں جڑیاں چالاں ماڑے نال کھیڈیاں، انسان، مطلب ہے، سوچی نہیں سکنا، میں بیان وی نہ کری سکنا بھئی انہاں ماڑے نال کہہ کچھ کیتا۔ تے میں بس یہی دعا، مطلب، کرنا، اللہ انہاں کی، ماڑی اللہ ہی باس ہی نے، ماڑا مطلب کچھ نہیں۔ تے اے ہے وی بندہ جڑا نا، اے نوسرباز قسم نا بندہ ہے، مطلب سڑکاں نا تو میٹ ہے، تو تنخواہ گھننا، ایک دن وی اے مطلب ہے سڑکاں پر نہ اسی کسا تکیا، مطلب ہے کم کرنے ہو نہ کچھ، تے بے حرام مطلب ہے روزی رزق، مطلب کھانے، تے اے مطلب طریقہ کار ہے، تے مطلب ہے کوئی، تے میں انتظامیہ کی مطلب یہ آخنا، ڈی سی کی، ایس پی کی، ماڑا مطلب ہے اس نے انصاف کیتا جائے، مطلب ہے انکوائری کیتی جائے، بھئی میں جڑیاں گلاں کیتیاں میں اس نا پروف دیساں تساں کی، مطلب ہے انتظامیہ کی، چیف جسٹس کی دیساں، ہائی کورٹ کی دیساں، مطلب ہے ڈی سی کی دیساں، اس تو بعد ایس پی کی ماڑا ہے۔ تے اے میں مطلب ہے ہن انتظامیہ کی مہربانی ہے، مطلب ہے تساں اس نے پر جناب غور کیتی جائے۔ تے اس بندے نال، انہاں جڑا ماڑے پر کیس کیتے آ بندیاں، انہاں کول جناب پچھ پرتیت کیتی جائے۔ تے مہربانی، اللہ بھلا کرے جی تساں۔ ٹھیک ہے، اللہ حافظ، اللہ حافظ۔